باز آ، باز آ، هرچه هستي باز آ. او موٽي آ، او ڪافر، او ٻانڀڻ، او بت پرست، او حرامي، او ڌاڙيل، او چور، او خوني آ، الله جو در کليل اٿئي، مالڪ ڌڪا نه ڏيندي. مٽ مائٽ ڪاڙ ٿي ويندئي، پر رب جي در تي ايندين ته اهي کڻي ڀاڪر پائيندين سهڻا. موٽ ڏنگائي ڇڏ ٻيلي، ڏاڍائي ڇڏ، آ سائين جو در وٺ. سڀ گناهه بخشي ڇڏ. بخشڻ وارو. مديني وارا سائين بيعت پيا وٺن. پوء حضرت عمر بن عاص آيو، هو به هٿ ڏيئي وري پوئتي چئي، چي سائين مان زماني جاهليت ۾ هوس، الائي ڇا ڇا ته ڪيو آ، سڀ گناهه منهنجا آڏو آهن. پاڻ فرمايو ته خبر نه ٿئي تون منهنجي هٿ تي هٿ رک، ڪلمو پڙهه. الله واسطي توبه ڪر سڀ گناھ تنهنجا رب بخشي ڇڏيندو. سبحان الله آ ٻانها ٺاھ ڪر منهنجي سائين سان آ ٻانها پنهنجي الله سائين سان ٺاھ ڪر. ادا ڪيترو جيئنداسي 70 سال 80 سال 100 سال.